سلام گلیں راج، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی آواز کمو ہراب ایں، آواز ءَ اگنور کنیں اور ویڈیو دیما دلگوش بدیں۔ گلیں چاروکاں، مرچیگیں ویڈیو نمیرانیں شوکت سفر ءِ البم نمبر 4 ءِ سرا ایں۔ مہروان چاروکاں، البم نمبر 4 ءِ نام ایں دلا چاپ جتگ۔ موسیقی سرا کار کتگ ظہور خان زیبی ءَ اور ریکارڈنگ بوتگ شاداب اسٹوڈیو صدر کراچی ءَ۔ گلیں چاروکاں، شاعران لڑ چو اے وڑا ہاں کہ اے شیریں دکرمیں، ارشاد پرواز شاعری ایں۔ اور دومی شاعری چو اے وڑا ایں کہ اندر منی ظاہر کتگ، مارا گماں شاہر کتگ، زبیر مختار ئیگ ایں۔ سیمی شاعری اے وڑا ایں کہ دلا دلمانگی ءَ بل، فتح سلیمان ئیگ ایں۔ چارمی شاعری، اے شاعر چونیں انساناں، وتی جندئے لوگا مہماناں، مبارک قاضی ئیگ ایں۔ پنچمی شاعری، گلا ڈولے وتارا سمبہینتا، مراد ساحر ئیگ ایں۔ ششمی شاعری چو اے وڑا ایں کہ برکت ءِ روچ من زہاناں، میر عمر میر ئیگ ایں۔ ہپتمی شعر چو اے وڑا ایں کہ تو منا باز بگوش، سخی داد راہیلی ئیگ ایں۔ ہشتمی شعر چو اے وڑا ایں کہ شہد و کیپ و بہارانی، نمیرانیں انور صاحب خان ئیگ ایں۔ نہمی شاعری اے وڑا ایں کہ تو پرشتگیں سازاں گوں دل ءِ ساز بکن بیا، اے دوست منا یکبرے امباز بکن بیا۔ مہروان چاروکاں، ہمیش ات نہمی شاعری امام بخش بہار ئیگ ءَ، ہمیش ات شوکت سفر ءِ البم نمبر 4۔ امید کناں شمارا اے کسانیں ویڈیو دوست بوت، دوست بوت لائک بکنیں، شیئر بکنیں، چینل ءَ سبسکرائب کنگا بے حال مبیں۔ ہر کجا ایں وش و وشحال باتیں، وشیاں نوں شمے سر ساچان باتاں، اللہ ءِ میاریں۔